ہݨ ارادہ کیتی ودے ہیں بھئی ڄلوں کہیں روٹی شوٹی کھاؤں، کہیں چنڳے جئے ہوٹل تے ماحول بݨاؤں۔ تاں سنگت ساݙے نال رہݨے، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرݨے۔ السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے میں تہاݙا بھرا کے جے اکبر۔ تساں میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر ݙیسو، تہاݙا کمال محبتاں ہوسن۔ اڄ اساں آئے ودے ہیں پاکستان چوک دے اڳوں، ہک وی آئی پی ماحول ہوندے، اتھے رات دا بڑا انجوائے ہوندے۔ اڄ میرے دل کیتے میں کہ ونڄاں ذری کھاواں پیواں کہیں فل ماحول ہووے۔ ہاں، آئس کریماں تے اڄ ایویں اتھے کراچی آلیاں کوں سردی لڳی ہوندی ہے، لیکن میکوں سردی نہیں پئی لڳدی، پنجاب وچ بھاویں سردی ہے پئی۔ تے سنگت تساں میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، تہاݙا کمال محبتاں ہوسن۔ تہاکوں ݙکھیندے ہیں اتھوں دی صورتحال۔ فل ماحول ہے سنگت، کیا ہی بات ہے، اتھے جشن پئے تھیندن، فروٹ شروٹ۔ میرے دل کیتے بھئی ونڄاں، اوں علاقے چ ونڄاں، ذری بندہ ذری روح ویلا ہی تھی ویندے۔ ہاں، تے تہاکوں پتہ تے ہے بندہ اتھے راہندے کم شم دے سلسلے چ، تاں ول شام دے ٹائم ذری بندہ ونڄے، روح ویلا کرے، تاں بور نہ تھیوے، کیونکہ ول اپݨا پنجاب یاد نہ آوے، اپݨا علاقہ یاد نہ آوے۔ سوہݨا ݙیکھو مچھیاں کوں برفاں لڳیاں پئن تے تیݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اے کیڑھے علاقے دی ہن؟ تاں ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت علاقہ ہے۔ میکوں لڳدے مچھی the market ہے، وݙا گوشت تے فروٹ شروٹ اتھے جام لاتھن تے حیاتی ہووے۔ تے ٹریفک ہی بلاک تھئی کھڑی ہے۔ یہ سائیڈ تے گاڑیاں لڳیاں کھڑے ہیں ڳلوں ذری۔ تے تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ حافظ سویٹ دے سامݨے آ ڳئے ہیں، اتھے مٹھائی دی دکان ہے۔ تے کیا ہی بات ہے سنگت، تے تساں ساݙے نال رہݨے تے ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب بھی کر گھنݨے، بڑیاں کمال محبتاں ہوسن۔ تے سنگت ہݨ ارادہ کیتی ودے ہیں بھئی ڄلوں کہیں روٹی شوٹی کھاؤں، کہیں چنڳے جئے ہوٹل تے ماحول بݨاؤں۔ تاں سنگت ساݙے نال رہݨے، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرݨے۔ کیا پوزیشن ہے، نیو جیلانی ملک شاپ، کھیر ہیں۔ تاں وݙی ڳالھ ہوندی ہے ماحول دی، محنت دی۔ ماحول بݨائی کھڑن، ݙیکھو رش پیا کھڑے۔ تاں سنگت ہر شے دا ماحول بݨاوݨا پوندے۔ تے جیویں یوٹیوب چینل واسطے تھم نیل ضروری ہوندی ہے، تاں ٻاہر واسطے ڈیکوریشن وی ضروری ہوندی ہے دکان دی۔ اتھے ڈیکوریشن ݙاڈھی ہے، کیا ہی بات ہے۔ جوان فروٹے والے کھڑن تے ٻیر وکدے پئن اتھے۔ ہاں، تے ہر شے دا ماحول ہے اتھے۔ جوان حمام وی اتھے فل پوزیشن اچ ہے، کیا ہی بات ہے۔ تے سنگت تہاݙے کوں اپیل ہی ہے، تساں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرݨے، تہاݙیاں کمال محبتاں ہوسن۔ تے سنگت وݙی ڳالھ اے ہے، تساں میݙے نال محبتاں ونڈیندے وے۔ تے ٻہوں ہی تہاݙیاں کمال کمال محبتاں ہن، تساں ساݙے نال محبتاں ونڈیندے وے۔ کیا ہی بات ہے سنگت۔ تے میں دل دے گہرائیاں چوں اپݨی فرینڈیں دا، اپݨے دوستیں دا مشکور ہاں، جیڑھے میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کریندن تے میرے نال محبتاں ونڈیندن۔ باقی سنگت ہے، چس اچ ہیں، ماحول اچ ہیں، دعا کریندے ہیں بھئی میری سنگت ساری چس اچ ہووے، ماحول اچ ہووے تے پروٹوکول اچ ہووے سنگت۔ تے کیا ٹھیک ہے فیصلہ۔ سنگت اتھے مچھیاں تلیاں پئن۔ ہاں، ہݨ سنگت میرے نال ٻئے وی دوست ہن نا، جیڑھے اے ودن۔ ہاں، ارادہ بݨیندے ہیں بھئی او آہدن بھئی کہیں چنڳے جئے ہوٹل تے ڄلوں، ہوٹل ساکوں نہیں پیا لبھدا اتھے۔ ہاں، تے زندگی دی فل ٹائم خیر ہووے ہے، رش ݙاڈھا ہے۔ تاں حیاتی ہووے، میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنسو، تہاݙیاں کمال محبتاں ہوسن۔ باقی لو you تھی ڳیا، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔